ሰላም ሰላም እንኳን መጻኹም ናብዛ ናይ ዕቤት ትምህርቲ ዓወት ቻነልና ሰማሪ በሃል ሰልፍ ዴቨሎፕመንት ኮቼ ሎማዓንቲ ሒዘ መፅእ ዘለኹ ኣርእስቲ ዓብ ኣርእስቲ ክንመሃረሉ ዘለና ከዓ ስቴሪዮታይፕ እሱ ከዓ እንታይ እዩ ምዕማም ማለት እዩ ከምዚ ንግሩፕ ሰባት ክትዕምሞም ከለኻ ወይ ዕድመ ሕደት ኮይኖም ወይ ሕደ ሃይማኖት ሕደ ዓሌት ባህሊ ዝኾነ ሃገር ገለስ ንኩሎም ሕደ ዓይነት እዮም ኢልካ ምሕሳብ ማለት እዩ ተደጋጋሚ ኣብ ነስተውዒልና ከምዚ ካብቲ ኣብ ካልእ ቪድዮ ገይረያ ዘለኹ ብዛዕባ ፕሮግራም ምዃንና ቅድሚ ሕጂ ፕሮግራም ኮይንና ዝፀናሕና ምስኡ ለኪና ኩሉ ግዜ ንሰብ እዚኦም ወይ ኤርትራውያን ዳ ከምዚ እንድዮም ኦር ህንዲ ከምዚኦም ኣስላም ከምዚኦም ክርስቲያን ከምዚኦም ኦር ኣዋልድ ኢሞሽናልን ኩለን ኣወዳት ከምዚኦም ገለ በቃ ኣወዳት ዓመፅቲኦም ዝኾነ ዓይነት ከምዚታት ምዕማም ምሻሎ ንኩሉ ሰብሲ ከም ኣብ ውሕዳት ዝረአ ጠባይ ወይ ምንቅስቃስ ይኹን ንኩሎም ከምኡ ኢልካ ምሕሳብ ማለት እዩ ስቴሪዮታይፕ እሱ ካብ ምንታይ ድመፅእ ኢልና ክንሪኦ ከለና ንምንታይ ከምኡ ዓይነት ጌርና ንዕምም ንምንታይ እዩ ክንብል ከለና ሓደ ከምዚ ንዓና ፐርሰናል ዘጋጠመና ዘሕመመና ቅድሚ ሕጂ ንኩሉ ሰብ ሽዑ ንልክሞ ማለት እዩ ንኣብነት ብተደጋጋሚ ሓንቲ ጓል ወይ ሓደ ወዲ ተጋፋፊዖም ተነይሮም ኩሎም ኣወዳት ወይ ኣወዳት ከምዚኦም ኣዋልድ ከምዚአን ኢልካ ምሕሳብ ማለት እዩ ወይ ከዓ ከም ዝተፈላለዩ ህንዲ ወይ ገለ ዝኾነ ንርኢ ምሽ ወይ ህንዲ ከምዚኦም ገለ ህንዲ ከምዚኦም ገለ መለ ኤርትራውያን ከምዚኦም ከምኡታት ንዛረብ ኢና እዚ ከዓ ከምዚ ካብ ሓንቲ ኣሕሚምና ንሪኦ ወይ ከምዚ ደስ ዘይበለና ነገር ዝነበረ ኣታች ድኸውን ኣባና ሞ ንኩሉ ሰብ ንልክሞ ማለት እዩ ካልኣይ ከዓ ትራማ ክኸውን ይኽእል ተመሳሳሊ ምሻሎ ምስ ዘሕምም ነገራት ካልእ ከምዚ ፍርሒ ኣብኡ ከለካ ፈሪሕካ ትህልሞ ልክም ተብሎ ነቲ ሰብ ወይ ከዓ ሶሻል ሚድያ ኢንፍሉወንስ እውን ክኸውን ይኽእል ካብ ሶሻል ሚድያ ወይ ካብ ከባቢና ዘሎ ልምዲ ካብቲ ፕሮግራም ዝኾንናዮ ክኸውን ይኽእል ወይ ከዓ ካብ ስድራ ወይ ባህሊ ዝሓይዝናዮ ዝመፀና ኩሉ ሰብ ከምኡ እንተኮይኑ ኣብ ዓድና ወይ ኣብቲ ከባቢና ዘሎ ኣንሕና ከዓ ከምኡ ናቹራሊ ከምኡ ክንብል ንጅምር ማለት እዩ እዚ ከዓ እንታይ ነቲ እቲ ናትካ ብሬን እቲ ናትካ ተሓሳስባ መታን ግዜ ሂቡ ሓሲቡ ንኸይብል ናይ ህውክያ ትገብራ ኣብኡ ከሎ ወይ ክስተዳ ከምዚ እንድዮም ኣብኡ ከለካ ዕምም ኣቢልካ ኣፀጋዕ ምባል ማለት እዩ ወይ ተጠንቂቕካ ዘይምዝራብ እውን ክኸውን ይኽእል ማለት እዩ እሱ ኩሉ ግዜ ከምቲ ዝበልናዮ ዝኾነ ነገርስ እንተደኣ ጉድኣት ኣለዎ ኮይኑ ክንገድፎ ኢና ዳስዋይና ንምሃር ንዕብል ዘለና እንተደኣ ጉድኣት ዘይብሉ ፅቡቅ ኣለዎ ኸ መሊስና ከነማዕብሉ ኢና ማለት እዩ ስቴሪዮታይፕ ከዓ ምዕማም ከዓ ጉድኣት ኣለዎ እሱ ሓደ ካብቲ ጉድኣታት ናቱ ከዓ እንታይ እዩ ከምዚ ፍልልይ ይፈጥር ኣብ ሰባት ኣብ ደቂ ሰባት እምነትካ ከምዚ ሕጂ እዚኦም ከምዚኦም እዚኦም ከምዚ ዝበልናዮም ኣወዳት ኣዋልድ ገለ ተበልካ እንታይ ትገብሩ ኣለካ ማለት እዩ ከምዚ ትመቃቐል ኣለካ ኩላትና ሰባት ምዃንና ምርሳዕ ማለት እዩ ሓደ ወይ እዚኦም ዳ ከምዚ እንድዮም ኣሹ እንድዮም ቆልዑ እንድዮም ገለ እዚ ሕጂ እንታይ ካብቲ ምፍልላይ ተምፅኡ ከዓ እንታይ ከዓ ካልእ ጉድኣት ኣለዎ ሰብ ከምኡ ክትብል ክሰምዓካ ከሎ ወይ ንስኻ ኸዓኒ ከምኡ ኢልካ ክትሓስብ ከለካ ኣብ ርእሲ ሰብ እምነት የብልካ ናብ ኩሎም ከምኡ ኢልካ ኢኻ ስለትሓስቦም ዘለካ ንኩሎም እቲ እምነት ናትካ የለን ሰብ እውን ከምኡ ክትብል ተሰሚዒካ ኣባኻ እምነት ዘለዎ ከጥፍእ ስለዝኽእል ማለት እዩ ካልእ ከዓ እንታይ ይሕርቕካ ሓደ ሰብ ተሰሚዕካዮ ከምዚ ደይ ኣዋልዳ ከምዚ ኢኸን ተይልካ what do you mean ብኻልእ ኣዋልድ ዝኾንካዮ ኣነ ከምኡ እዩ ማለት እዩ ገለ ኢልካ ይስማዓካ ወይ ኣወዳት ከምዚ ኢኹም ገለ ክትብሎም ከለካ ኢጎ ትንክፎም ከምዚ ሕጂ ኣብ ሶሻል ሚድያ ተደጋጋሚ ንሪኦ ዘለና በቃ ምዕማም ሽዑ እቲኦም ኣወዳት ነብሶም ከብሉ እቲ ተተንከፍዎ ነገር ስምዒቶም ክገልፁ ገሊኦም ኣዋልድ ገሊአን ስምዒተን ክገልፃ ነንሕድሕድካ እዚ ሕጂ እንታይ ዘምፅእ ምፍልላይን ሕርቃንን ኢጎ ይትንክፍካ ናይ ሰብ ማለት እዩ ካልእካ ነፃ ዝኾነ ንጹህ ዝኾነ ሰብ
كاتقود أبزي وعلوسي تقود أو مالتي بفلا بزي حجي lately زقات أمزلو همزي زحزنا كان جري أبي إرسلان زقات أمزلو نايك أثلث نايقله يج أوداتكم يوم كلهم قليلنا نخين عمم كنت علنا مالتي معناته وحدات سوات يس majority أو عالم بزح بودات قدات يقات أمندي ግን كلهم ማለት ኣይኮነን ክንደይ ጥዑያት ሰባት ከኣለው እዚኦም ስቲ ደሰምብል ዝገብሩ ሰባት ታስዋዮም ከዓ ንዛረበሎም ብፍሉይ እምበረይ ነቲ ፅቡቕ ዝገብሩ ነቶም ፅቡቕ ዘለዎ ኣወዳትካ ኦር ኣዋልዴን ወላ ገለኻ ከምዚ for granted ንወስዶ ብብዙሕ ኣይንዕልለሉ ንኸውን ወይ ገለ ሕጂ እዚታት ከምዚ ዓይነት ክስታይ ስጉድኣቱ ዓብ ስለ ዝኾነ ክንጥንቀቐሉ ማለት እዩ ካልካ ከምዚ ቪክተም እዩ ዝገብረካ እንተ ደኣ زيوم كم زيوم ده هم زندهم إلكان سب تبلت خوينك سها كم victim زخونك أبوت بالمالتي تتحسس سوا خاسي كم زي نعها تحاسب كاكم تيلكاس دسايك بلكاني سب صوم ذلك كم زي خم بزي جبر كا ياخذ بلكا هلو جابت victim mentality خيب بلكا تنتقع مالتي كالكا انتي كمو هنجبر ده بجاكوسي انتي هالو كال እንታይ ካብከም ስቴሪዮታይፕ ካብ ንዕምም ሰባት እንታይ ክንገብር ኣለና ማለት እዩ ከምቲ ዝበልናዮ ካብ ቃንዛ ክኸውን ይኽእል ወይ ዝሓወኻዮ ነገር ክኸውን ስለ ዝኽእል ሓደ ንዕኡ ትሕውዮ ኣወዳት ከምዚኦም ክትብልስ እንታይ ኢኹም ኣቢልካ መጀመርቱስ ናብ ከምኡ ኮንክሉዥን ዘብፅሓካስ just because ዘረባ ልምዲ ድዩ ካብቲ ፕሮግራም ዝኾን ከያዲ ወላስ ካብቲ ስኻ ቅድሚ ሕጂ ዘጋጥመካ ክልተ ሰለስተ ሰዓት ወይ ከምኡ የጋጥመሆምሽ ኩሎም ከምኡ እዮም ኢልካ ምሕሳብ ድዩ سي نزفليتك محواي كدلينا مالتي كالكاني دي مفرد سبسي زيوم جروب كم زيوم الكاس زي مفرد مالتي كالكا كم زي balanced زغانة thinking which is عقونو مهابنا حدا نقر دي عقونو زي مهاب إن شاء الله كالكا نتسبسي بتزغورو زلو اكشن داخا كتموزنو زله كامبر او يزيم زافيت يمالو قال كي تردنا حجي اي ريمبر انا سيمبل كذكرها خلو حجي كمزي اليفيتر قال انداخت كخلخا قلمش دي حزولكا قال خمس اي زيم عليت كود دي حزو قالت بالمشارله شو يمصبي غادي حزولكا وي قال سلام زي يقول قال ملات بليها حجي كومتا سلانبل كمزي لمدي قد أدلو قليل كتحسبونه ممكن عب قد أتيزلو إحنا زي ولا زرار بانا التحساس بانا كله كنا ما حيش سلازلنا إذا حدا خبتي كنت نقوله زقبنا مالتي مو نسبب أمو بخم بمنتهي لا تفورد أنت لا زيوم عد ما هم زيوم بهلا خم زيوم حجر كم زيوم ويزوم أودات أوالد قلمله بالجندر بصوتها قلمله كيف لا لخسي بخم إذا أمو نسبب فلاليو مالتي نفردو مفرد كبهال كلوس نمزنو ممزناتنا نوصل مالتي برأيت فوردو نحنسب بتقبايم حدا تي زرعيوت أبايات أب كنمي خادي ولا بدحريها تقبايم كلاي أكشن ناتو تزغبرو أكشن every time سالساي كأتناتهم values زلوما بيوتهم تزقد سوم نقرات زغبرو بوخات مزنو نسب معلتاو زغبرو نقرات كمزي whether a habit ديو ويت أما عرفوا زبلو نجارات حجنا أمنت حارس مشت باركي درست تقينو ستايت ولمش ستايات جناين بينا أو كل ما ده ستايات يوم كلنا وال ستايات جناين بينا حدا بتناتو معلتاو تريو زلخا شبت زلك أنا قر ممزني خات وسدبر تفرد خمان يكون كان كالكا بتي يخبرني حلفنت سكم ديو زيتات رئينا إنا نحدث نموزنو بتي عليتو باكراوندو فاميلو أحواتو زي من اللخخة إذا سبزي كومو خون كلو نبينو بعلو سلازخونة نعود رح يخخاتو موزنو تا كتبلو دلي خازل لخخة نعود رح تبلو مالتي كما يجركا خنزيوم نخوم عينة سب دستو على خلقة بمنتاي تريد تقبرو وإذا تصبو behavior يهالو أباي ولا حماء يهالوسي كم يجيرنا تريت نقبر نمزي
زيوم كم زيوم ولا بدحري ولا أفسهم كم زيهم كيبل ناسي بخمي هذا بالبونة خنحزور لنا كلاي كم زي فير زخوانة مشالو فتحاولي زخوانة جير كان سبكت حزور لك كالي كاني اتناتو باوندري حنس أسمالتي قدب كتحلولو لك كان سب ودر بدحريو بقدميو كله مالتي كبرت فتوه أيتفتوه كل سب كبرت مالتي حجي إزداد كان من تاي شعور نحنا حدا كوم عين السوات من إننا ناسي كم سؤالنا عمي منا لكم نبل ديكونا سوات نخونسي بأنصار نتاي نخون لنا أو ناسي بدحرت سبيهم قدم سبيهم سي أنا حناس دير لنا ديناتو ساين وينا كزنا حدا سبسي بعليتو وبجن بتناتو صوتا بتجلس كلكم خلاصي إذا فتحوا نجار يكون فتحوا تكون تخينك بتناتو نعو تاتو جبوت راح يخات موز نمبري زيناتو أي تهبونيها ولا كمان زرع ربع أي تصبق لناني أتاكم هون حسب أي تصبق لناني نسبكم هون جورخا جوداي زغلو خلص أتصنع مالتي تي زمتو صعبينات مالتي هجي كابو خنت إنقالنا مخنياتو ولا نعناكو كم زيوم إلك حنسا ستجير كيون حدا نجار بقى كل سو كومو هي يسمعك شو زخون تصبح نقو مرجع توصل كلاس بيزداب تزلك حنقول زيوم كم زيوم إلكاسي سلز حسيب كيام زلها نعو تاخدي كحخات مرجع شعور قربهم كلها ويدسي فوتوغات ميرم كال سبكم تقريبك عراي فوتواني عينتي لك أو خلكم كتبوا لها مالتي زيتات زوم كم زي عينت مزنت على زربا قال بتعمي مرة قدائي أي تصبق لناني مشالو كم زي قانق أنا سكن حلوه نقال لنا من تاي نتقاملو من تاي دي نتقاملو انت عينت قالات كافنا يوص قال ملتات إذا حدا خبتي كنا عابيلون كنا ما حيشون زلنا يمو نذكرنايو نقيروها كل جزء practice توصل مش شعو practice نقبر كاي كل جزء نقحت هالينا لحج بزا قداي زي مش اوكي then practice قبرايلك or إلنا كلاتنا نوصدو مالتي شعو كي تردأنا نحنا عملي زخون شعو سبكا كوم هو بالكل تستعلو لتجمر because سها already أب مقيار سلازلنا كوم نزبل سب يعممو لو الكا يردأك شعبك so yeah so I hope طقيماتنا تكون and سقع next time نرخبك سسنايم مصحف من باب تفوتو تخوينكم كا بوك لوالنا ربع نرخبو أبزوم نتسايو ترخيبنا بتقرنيا ناي عبيت مصحفتي ننبب so join تقورونا بخبرات نعدموكم join تقورو لكم كا أبتا سمسال جروب تبلالا ناي واتساب جروب أب كل فيديو ناي يوتيوب channel أب تحت لا أو أكليك يركم join قبرو شعر ربع أبو زوم جيرنا نرخبولون لبونا شير نقولون يمو so yeah thank you so much see you next time